नहीं नहीं नहीं, सही सही है, सही है। बन रही है ना, बन रही है। والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد في القرآن الكريم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم الأمين الرؤوف الرحيم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين، والحمد لله رب العالمين. بندے پروردگار، امت احمد نبی صلی اللہ علیہ وسلم، دوست دار جیار یار تاب اولاد علی، مذہب حنفی دارم، ملت حضرت خلیل، زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی۔ اے بلبلان غنچہ گلزار احمدی، صلوا علی محمد وآل محمد۔ محبت سوادت کی صلاة شریف پڑھو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ واجب الاحترام معزز علماء کرام، حفاظ عظام اور برادران اسلام، پیارا دوستو، اڄوڪي रूहानी दीनी महफ़िल जेका ख़त्म अल-क़ुरान जे सिलसिले में नवां जी मस्जिद में मुनक़िद कई आहे। रमज़ान मुबारक आहे ई क़ुरान करीम जो महीनो। माण्हू कंहिंखे तारुफ़ कराईंदो आहे, अलाह फलाणो माण्हू, जीअं मौलाना साईं मशहूरी सलाह जन मुख़्तलिफ़ उलमा किराम जा तारुफ़ कराया। अहिड़े तरीक़े सां हिकिड़ो असां इंसान जो पंहिंजे कंहिं दोस्त जो, कंहिं मुअज़्ज़िज़ जो तारुफ़ कराइणु हूंदो आहे, लेकिन ख़ालिक़ काइनात, ख़ालिक़ अकबर जंहिं महीना رمضان الذي أنزل فيه القرآن، ॿुधी छॾियो, रमज़ान उहो महीनो आहे जंहिंमें अलाह जो क़ुरान नाज़िल थियो, त क़ुरान करीम जे नुज़ूल सां हिन महीने जो तारुफ़। सो इहा निस्बत क़ुरान करीम जे नुज़ूल जी का मामूली ॻाल्हि कान्हे। अलाह असांखे हिन क़ुरान करीम खे सम्झण ऐं हुनजे क़दुरु करण जी तौफ़ीक़ अता फरमाए। असां आहियूं शेरनि जा हेराक। सॼो ॾींहुं वेही माण्हू क़ुरान पढ़े त कंहिं सुभान अलाह बि कोन चवंदो, पर जे शेर पढ़बो न त पोइ सुभान अलाह बि चवंदा, वरी माण्हू दाद बि ॾींदो। सो रमज़ान शरीफ़ जे मुतअल्लिक़ नंढड़ो को शेर आहे। अलाह जा एहसान थिया जंहिं मोकिलियो रमज़ान हिन महीने में मुहम्मद ते लथो क़ुरान। इब्न असाकिर पंहिंजी तारीख़ में लिखियो आहे त हज़रत मूसा नबी अलैहिस्सलाम, जॾहिं अलाह ताला तौरात हज़रत मूसा ते नाज़िल कयो, त हुन तौरात जे अंदरि। ڪريم عليه الصلوة والسلام جو ذڪر ۽ ان سان گڏ حضور جي امت جو ذڪر به ڪيائين. پوء الله تعاليٰ کان حضرت موسيٰ عليه السلام حضور جي ان امت جي عظمت ٻڌي پڙهي نو سوال ڪيائين الله تعاليٰ کان. سڀئي ته ڪونه ٿو ٻڌائي سگهان بس متان جو توهان کي ٻڌايان. انهن ۾ هڪڙو سوال هي هو ته يا الله! مون تورات ۾ پڙهيو آ هڪڙي اهڙي امت ايندي جو جڏهن اها ڪا نيڪي ڪندي، هڪڙو نيڪ عمل ڪندي ته ان هڪڙي نيڪ عمل جي عيوض تو ان کي ڏهن ڪرڻ جي بدلي ۾ به الله تو ان امت کي هڪڙي نيڪي ضرور عطا فرمائيندين. مولا مون کي اها امت ڏي. اها امت مون کي ڏي. الله تعاليٰ فرمايو، قال تلک امت محمد. حضرت موسيٰ کي الله تعاليٰ فرمايو، موسيٰ ائين ڪونه ٿو ٿي سگهي، ڇو جو اها امت مون پنهنجي نبي احمد جي حوالي ڪري ڇڏي. وري ٻيو سوال ڪيائين، مولا! مون اهو به پڙهيو آهي، تو جيڪو تورات مون تي نازل ڪيو آهي، ان ۾ اهو به لکيل آهي ته جيڪو ان نبيء جي مٿان تو ڪتاب نازل ڪندي، ان امت کي ايڏي برڪت عطا فرمائيندي، جو اڳيان ڪتاب جيڪي به هيا، صرف ان نبيء کي ياد هوندا ها، ڪنهن به امت کي اڳيون ڪتاب ياد ڪونه هو. تورات ڪنهن کي ياد ڪونه ٿيو، زبور ڪنهن کي ياد ڪونه ٿيو، انجيل ڪنهن به نبيء جي امت کي ياد ڪونه ٿيو، انهيء ڪري اهي ڪتاب محفوظ ئي ڪونهي. ليڪن مولا مون اهو پڙهيو آهي ته جيڪو اها امت جڏهن ايندي، ان نبيء جي امت جي مٿان ايڏي مهرباني ڪندي، جو جيڪو ڪتاب تو انهن جي مٿان نازل ڪندي، اهو الله جو ڪتاب انهن جي سينن ۾ محفوظ ٿي ويندو، اهي ان کي ياد ڪندا. اها ڀلا امت مون کي ڏي. الله فرمايو، قال، تلک امت احمد، او موسيٰ اها امت به مون پنهنجي مٺي محمد ڪريم جي حوالي ڪري ڇڏي آ. الغرض اهي نوئي سوال ڪرڻ کان پوء حضرت موسيٰ کي هڪڙو ئي جواب مليو ته اها امت احمد نبي جي حوالي آ. پوء حضرت موسيٰ عليه السلام عرض ڪيو، مولا! ڀلا جيڪڏهن مون کي اها امت نه ٿو ڏين ته ڀلا منهنجي هيء دعا قبول ڪر، مون کي به ان نبيء جو امتي بنائي ڇڏ. مون کي ڀلا ان نبيء جي امت ۾ شامل ڪر. ته منهنجا ڀائرؤ! هي جيڪا حضور جي امت ۾ داخل ٿيڻ جو اسان کي اعزاز مليو آهي، اهو ڪو معمولي اعزاز ڪونهي. ان اعزاز کي حاصل ڪرڻ جي لاء الله جا نبي خود دعائون گهرندا ويا، الله جي نبين جون تمنائون رهيون، تڏهن ڪنهن شاعر چيو. شاهون سي ملا هي نه تونگر سي ملا هي، شاهون سي ملا هي نه تونگر سي ملا هي، الله ڪا عرفان اسي در سي ملا هي، اورون ڪو ملا هي تو مقدر سي ملا هي، آقا مجھ ڪو تو مقدر ڀي تيري در سي ملا هي. اسان جو بغير دعا جي الله جي محبوب جي امت ۾ شامل ٿيڻ اهو الله جو اسان جي مٿان وڏو فضل آ، وڏو احسان آ، وڏي عنايت آ، وڏي مهرباني آ، ان جي اسان کي قدر ڪرڻ جي ضرورت آ. قرآن ڪريم جي جيڪا آيت ڪريمه تلاوت ڪئي الله فرمايو والعصر ان الانسان لفي خسر مون کي زماني جو قسم آ، ادا زمانو هڪڙو اڄوڪو موجود به آهي. هڪڙو زمانو سئو سال پهريان هو، جڏهن امت ۾ اتفاق، اتفاق هو، اتحاد هو، تفرقو امت ۾ ڪونه هو. اهو زمانو اڄ کان ڀلو هو. ان کان اڳتي هليا وڃو ته اهو زمانو اڃا ڀلو هو. هميشه قسم کڻبو آهي ڪنهن سٺي برڪت واري شيء جو. اوهان ڪڏهن هن مائيڪ جو قسم ڪونه کنيو آهي. ڪڏهن توهان پنکي جو قسم ڪونه کنيو آهي. پر جيڪڏهن سوين بنگلن جي اندر وڏا وڏا ڪروڙن جا بنگلا ٺهيل هجن، اتي هڪڙي ننڍڙي مسجد ٺهيل هوندي ته توهان ڪنهن ارب رپين جي بنگلي جو قسم به ڪونه کڻندؤ، چوندؤ مون کي مسجد جو قسم آهي. ڇو جو مسجد کي الله سان نسبت آ، مسجد جي عزت هزارن جي ڪروڙن جا بنگلا هجن، پر مسجد ڪچي ٺهيل هوندي تڏهن به خدا جي رحمت جو مرڪز هوندي آ. مطلب آ ته. قسم کڻبو آ ڪنهن عزت واري شيء جو. مولا زمانو ڪهڙو؟ الله فرمايو زمانا ته کوڙ آهن، هي توهان جو زمانو به آهي، پر منهنجي نبيء فرمايو سڀ کان بهترين زمانو اهو محمد ڪريم جو زمانو آهي. يعني جنهن زماني ۾ رسول الله صلي الله عليه وسلم جن هن دنيا جي اندر موجود هيا، ظاهري حيات هيا، هو ته اسان جو عقيدو آ، قرآن و حديث مان اها شيء ثابت آ ته الله جو محبوب اڄ ائين زنده پنهنجي مزار ۾ جيئن ظاهري حياتي ۾ مڪي مديني ۾ زنده هوندا هئا. اسان جو نبي اڄ به زنده آهي، ليڪن ظاهري طور تي حضور جيڪي 23 سال مڪي مديني ۾ تبليغ ڪئي ۽ 40 سال ان کان پهريان اعلان نبوت کان پهريان مجموعي طور تي 63 سال زندگي گذاري، اهو حضور جو ظاهري دنيا تي رهڻ وارو زمانو سڀني زمانن کان ڀلو آ. الله فرمائي ٿو، مان الله جو ان ڀلي زماني مصطفيٰ واري جو قسم ٿو کڻان. يا الله حڪم ڇا آهي؟ الله فرمايو، ان الانسان لفي خسر، بيشڪ انسان نقصان ۾ آهن. يا الله سڀئي؟ الله فرمايو، ها آهن سڀئي نقصان ۾، پر الا الذين آمنوا، جن ايمان آندو، وعملوا الصالحات، ۽ نيڪ عمل ڪيائون، مان الله اعلان ٿو ڪيان ٻيا سڀئي نقصان ۾، ايمان وارا ۽ نيڪ عمل وارا نقصان کان بچي پوندا. هاڻي اهو ايمان ايڏي قيمتي شيء آهي جو هڪڙي ڳالهه توهان کي ايمان جي متعلق ٻڌايان، اسان کي موٽر سائيڪل جي چوري جو حفاظت جو به فڪر هوندو آهي. تالو هڻنداسين، محفوظ ڪنداسين، اس کان بچائينداسين، سردي گرميء کان، مينهن کان، بارش کان بچائينداسين. دنيا جون سڀئي شيون اسان کي عزيز هونديون آهن، ليڪن ايمان ڪيتري عظيم شيء آهي، اهو اوهان هن واقعي مان اندازو لڳائي سگهو ٿا. هڪڙو حضرت صعصعه بن ناجيه رسول الله صلي الله عليه وسلم جو صحابي آهي، اهو جڏهن مسلمان ٿيو، پهريان ڪفر تي هو، پوء جڏهن مسلمان ٿيو، مالدار ماڻهو هو. نبي سائين کي اچي عرض ڪيائين، يا رسول الله! اسان جيڪي ڪفر جي حالت ۾ نيڪ نيڪيون ڪيون، ڇا اسان کي انهن جو به بدلو ملندو؟ انهن جو به ڪو اسان کي اجر ملندو، جيڪي اسان ڪفر جي حالت ۾ نيڪيون ڪيون؟ نبي سائين فرمايو، تو ڪفر جي حالت ۾ وري ڪهڙيون نيڪيون ڪيون؟ هي گهڙيال مون سان بيٺو آ ڇا؟ ائين ته نه ڪيو، مان هن ياسر ٻيو نه هي 20 منٽ لڳي ٿو 11 منٽ ٿي ويا هوندا. الله سامهون وارو ڳالهه ٿي آهي اها به ٽوٽ جماعت نه ڪئي. اهڙو ته هڻ جو ڪو سمجهه نه ٿئي. بهرحال مسئلو ڪانهي اهو ياد ڪري درود شريف پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. حضرت صعصعه چيس ته تون نيڪيون ڪيون هيون ڪفر جي حالت ۾. پاڻ فرمايو ڪهڙيون نيڪيون ڪيون هئي؟ عرض ڪيائين سائين مان جهنگل ۾ پنهنجا اٺ پئي چاريا، اچانڪ منهنجي ڌياڻي اٺن مان ٻه اٺ غائب ٿي ويا، گم ٿي ويا. مان انهن کي ڳوليندي ڳوليندي جهنگل جي ٻئي حصي ۾ ٻئي ڪناري تي پهچي ويس. اتي ڏٺم ته منهنجا ٻئي اٺ وڏا ٿيا ۽ اٺن جي ڀرسان هڪڙي جهوپڙي ٺهي پئي آ، خيمو لڳو پيو آ. خيمي جي ٻاهران هڪڙو مرد ويٺو آ. اٺ منهنجا ٻئي اتي ٻاهران ٻڌا پيا آهن. مون وڃي چيومانس، الائي اٺ منهنجا آهن، منهنجي لشڪر منهنجي ڌڻ مان ڇني پيا آهن، مون کي واپس ڏي. اڃا آئون سان مان گفتگو پيو ڪيان ته اندر ڪنهن عورت جي ڊليوريء جو آواز مون کي محسوس ٿيو ته اندر ڪو خيمي ۾ ڊليوري پئي ٿئي ۽ جڏهن ڊليوري ٿي وئي ته ننڍڙي ٻار جو آواز آيو ته ان خيمي جي گيٽ تي ويٺل شخص ٻاهران کان ئي آواز ڏئي پڇا ڪئي، ڇا ڄائو آ، پٽ ٿيو آ يا ڌيء ٿي آ؟ مون ان کي چيو ته دا پٽ ٿئي يا ڌيء ٿئي، الله جي جيڪو به ٿئي ان شڪر ڪر. چيائين ته نه، پٽ ٿيو ته خوش ٿيندس، جي ڌيء ٿي ان کي زنده دفن ڪري ڇڏيندس، زنده رهڻ ڪونه ڏيندومانس. حضرت صعصعه بن ناجح چيو، يا رسول الله! مون کي ڏاڍو ڏک ٿيو ته هن نياڻيء کي زنده پوري ڇڏيندو. مون چيومانس، ڀلا! نه تون خبر ڪر ڇا ٿيو آ، ڌيء ڄائي آ؟ خبر ڪيائين ته ڌيء ڄائي آ. همراهه آرڊر ڪيو، مان کڏ کوڙيو، کڏو کوٽي هن کي پوريو. مون چيومانس، ادا! هن کي پوريو نه، بجاء پورڻ جي اها نياڻي تو منهنجي حوالي ڪري ڇڏ. هي ته نه هيئن به ڪم ڪندس. ڏيندس به ڪونه ۽ زنده به ڪونه ڇڏيندس. هو چيومانس، ڀلا هي ٻئي اٺ جيڪي منهنجا ڇڙي تو وٽ آيا آهن، اهي ٻئي اٺ تون وڃي رک، نياڻي مون کي ڏئي ڇڏ. ۽ هڪڙو اٺ جنهن تي مان سوار ٿي آيو هوس، اهو مون سان گڏ هو. هاڻي هن کي لالچ ٿي. هاڻي مون کي چيائين، نه نه، ٻه اٺ نه، اهو جيڪو ٽيون اٺ جنهن تي تون چڙهي آيو آهين، اهو اٺ به منهنجي حوالي ڪر ته پوء توکي نياڻي ڏيان. مون چيومانس، مون کي قبول آ، پر ايتري مهلت ڏي، مون کي پنهنجو غلام ڪڏائي ڏي، جيڪو مون کي گهر پهچائي اچي، پوء اٺ واپس کڻي اچي. حضرت سعد صاحب فرمايو، يا رسول الله! اهي ٽي اٺ ڏئي ڪري مون اها نياڻي زنده بچائي پنهنجي گهر ۾ کڻي آيس، ان کي پنهنجي ٻانهيء جي حوالي ڪيم، ان هن کي کير پياريو، ان کي وڏو ڪيائين، جڏهن سمجهدار ٿي، منهنجي سيني تي ويهي، منهنجي ڏاڙهيء کي هٿ هڻي، مون کي ڏاڍو مزو اچي، سڪون اچي، پوء مون اهو ارادو ڪيو، هر قبيلي ۾ ويس، جيڪي جيڪي ماڻهو نياڻيون پوريندا ها، سڀني کي وڃي چيم، ادا جنهن جي گهر ۾ نياڻي ٿئي، اها نياڻي منهنجي حوالي ڪجو، مان هر نياڻيء جي عيوض ۾ ٽي اٺ توهان کي ڏئي ڇڏيندس. سائين پوء ٽي اٺ هر نياڻيء جي عيوض ۾ ڏيندي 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 اڄ منهنجا حبيب، يا رسول الله اڄ منهنجي گهر ۾ 360 نياڻيون پلجي رهيون آهن. هر نياڻي جي عيوض مان ٽي اٺ ڏنا ۽ اڄ منهنجي گهر ۾ 360 نياڻيون پلجن پيون. يا رسول الله خدا مون کي ان جو ڪو ثواب، اجر ملندو؟ صحابي فرمائي ٿو جڏهن مان اها ڳالهه ڪئي ته حضور جو پاڪ چهرو مبارڪ هيٺ هو ۽ حضور جي پاڪ اکين مان لڙڪ نڪري رهيا ها. حضور جي پاڪ سومر مبارڪ ۾ پاڻي ڀرجي آيو. حضور مٿي ڪري فرمايو، سا صاحب! تون ٿو چئين ته مون کي آخرت ۾ اجر ملندو. مون کي الله جي عزت ۽ جلال جو قسم آ، ان نيڪيء جي عيوض الله توکي دنيا ۾ اجر عطا فرمايو آ. سائين دنيا ۾ ڪهڙو اجر؟ پاڻ فرمايو، خدا توکي جهنم جي رستي کان ڪڍي جنت جي رستي تي آندو آ، اهو تنهنجي انهن نيڪين جو بدلو آ جيڪو خدا توکي دنيا ۾ عطا فرمائي ڇڏيو آ. ته منهنجا ڀائرؤ! ايمان ڪا معمولي ڳالهه اسان سمجهي آ، جنهن کي اسان ڪوڙ ڳالهائي ضايع پيا ڪيون، جنهن کي اسان گلا ڪري ضايع پيا ڪيون، جنهن کي اسان غيبت ڪري ضايع پيا ڪيون، جنهن کي اسان وياج کائي ضايع پيا ڪيون، جنهن کي اسان حرام خوري ڪري ضايع پيا ڪيون. ايمان جهڙي ٻي ڪا دولت ئي ڪانهي. قدر انهن کان پڇ، جن کي ايمان جو قدر هو. سڄي دنيا لٽائي ڇڏيم پر ايمان جو سودو ڪڏهن به ڪونه ڪيم. ۽ ان ايمان جي حفاظت اسان کي سيکاري آ ته الله جي قرآن سيکاري آ. جيڪو قرآن توهان حافظ صاحب جي سامهون پڙهيو، الله اسان کي تمام بهترين سٺي عطا فرمايو. هڪڙي حديث مان ايڊ ڪيان، نبي سين فرمايو جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، تڏهن ماڻهن جون صفون ٺهنديون. ملائڪن کي الله تعاليٰ صف ۾ بيهاريندو، پوء جن ماڻهن دنيا ۾ قرآن پڙهيو، ڪن حفظ ڪيو، ڪن نازله پڙهيو، ڪي عالم ٿيا، الله تعاليٰ انهن کي فرمائيندو، توهان آهيو ته بشر، آهيو ته خاڪي، پر اتان نڪري هن نوري ملائڪن جي صف ۾ وڃي بيهو. عرض ڪندا، مولا اسان نوري ملائڪن سان ڇو بيٺو؟ الله فرمائيندو، دنيا ۾ توهان منهنجي نوري ڪلام کي پڙهيو هو، هن نوري ڪلام کي پڙهڻ جي ڪري اڄ توهان جو حشر به نوري ملائڪن سان ٿو فرمايان. ته منهنجا ڀائرو! الله جو قرآن پڙهڻ ۽ ان جو علم حاصل ڪرڻ ۽ ان جي تلاوت ڪرڻ وڏي فضيلت واري ڳالهه آهي، ليڪن ان سان گڏوگڏ قرآن ڪريم جي عالمن ۽ حافظن جو قدر ڪرڻ انهن سان تعاون ڪرڻ اها به وڏي غنيمت واري ڳالهه آهي. حديث پاڪ ۾ ايندو آهي ته قيامت ۾ جنت جي گيٽ تي ٽي ماڻهو بيٺا هوندا، جهڳڙو ڪندا پاڻ ۾، ڪهڙا؟ هڪڙو عالم، هڪڙو شهيد، هڪڙو سخي. الله ٽنهي کي چوندو جنت ۾ وڃو پر گيٽ تي اچي جهيڙو ٿي پوندو. ڪهڙو؟ شهيد چوندو مان پهريان وڃان، سخي چوندو آئون پهريان وڃان، عالم چوندو آئون پهريان وڃان، ڪشم ڪش لڳي پوندي، هو چئي مان، هو چئي اڳ ۾ مان، هو چوندو اڳ ۾ مان. الله فرمائيندو خير ناهي ڇو ڇو پيا جهيڙو ڪيو؟ شهيد چوندو مولا مون تنهنجي نالي تي پنهنجي جان قربان ڪئي. پنهنجو ڌڙ سر لڳائي ڇڏيو، رت جو قطرو قطرو وهائي ڇڏيو، هاڻي جنت ۾ اڳ ۾ حق منهنجو آ، هي مون کي ڇڏين نه ٿا. الله فرمائيندو، چلو ٺيڪ آ، ٻنهين جي ٻڌون. سخي چوندو، مولا مون تنهنجي حوالي خير خيراتون ڪيون، مدرسا ٺهرايا، مسجدون ٺهرايون، عالمن حافظن جو قدر ڪيو، ماڻهن کي زڪواتون ڏنيون، فطرا ڏنا، مسافر خانا ٺهرايا. حق منهنجو آ، اڳ ۾ مان وڃان. عالم چپ ڪري بيٺو هو. الله فرماندو، تون ٻڌاء، مولا مون تنهنجو دين پڙهايو، تنهنجي قرآن ڪريم جي تلاوت ڪئي، دين جو علم حاصل ڪيو، ماڻهن کي حلال حرام جا مسئلا ٻڌايا، پاڪ ۽ ناپاڪائي سيکاري، تنهنجي بارگاهه ۾ سجدو ڪرڻ سيکاريو. سو جي حڪم ٿئي ته مان وڃان، الله شهيد کي فرمائيندو، ڪر خبر، توکي شهادت جي فضيلت ڪنهن ٻڌائي هئي؟ مولا عالم ٻڌائي. الله فرمائيندو، جي عالم توکي شهادت جي فضيلت نه ٻڌائي ها ته تون ته شهادت جو جهاد ڪونه ڪرين ها، جهاد کان پوئتي هٽي وڃين ها، پر توکي شهادت جي لاء جذبو ڏياريو ته عالم ڏياريو، تنهنجي تربيت ڪئي ته عالم ڪئي، هاڻي توکي ٿئي ڪونه ٿي تون پنهنجي استاد کان پهرين نه نظر ويندين. شهيد لاجواب ٿي بيهندو، مولا مون بس. سخيء کي الله فرمائيندو، توکي خدا جي راهه ۾ خرچ ڪرڻ جي ترغيب ڪنهن ڏني؟ مولا عالم ڏني. الله فرمائي، جي عالم توکي الله جي راهه ۾ خيرات ڪرڻ جا فضائل نه ٻڌائي ها ته تون ته خيرات ڪونه ڪرين ها. سو جيڪڏهن عالم جي فضائل ٻڌائڻ جي ڪري تو خدا جي راهه ۾ خيرات ڪئي ته تو ٿورو به به عالم جو ٿيو، تون ته ڪونه ويندين نه پهريان، تون پنهنجي استاد کان پهريان ڪيئن ويندين؟ عرض ڪندو، مولا ٺيڪ. الله فرمائيندو، عالم سڳوري هاڻي اڳ ۾ تون جنت ۾ وڃ ته پوء هي جنت ۾ وڃن. ان جڳهه تي عالم بيهي رهندو. عالم چوندو، مولا هي سخي جيڪڏهن مون کي سپورٽ نه ڪري ها، مون سان تعاون نه ڪري ها. مولوي صاحب جي ڳالهه نٿو ڪيان، ڪو به سخي، متان سڀاڻي سبق ۾ اهو مون سان ويندل ٿئي. ماشاء الله اهو سچائي آهي شڪر آهي. الله ڪندو سڀئي سچو. عالم سڳورو عرض ڪندو مولا هي سخي جيڪڏهن مون سان تعاون نه ڪري ها. ته مان به مزدوري وڃي ڪيان ها. آئون به ڪو دڪان کولي ويهي رهان ها. آئون به ڪا وڃي نوڪري ڪيان ها. تنهنجي دين کي پڙهائي نه سگهان ها. پر هن سخيء منهنجي گهر جو خرچو برداشت ڪيو، منهنجي پگهار مقرر ڪيائين، منهنجي ٻچڙن جي تعليم جا اخراجات ڪيائين، منهنجي روزي روٽي سان منهنجي مون سان تعاون ڪيائين، هر معاملي ۾ مون کي تعاون ڪيائين، مسجد ٺاهرائي ڏنائين، مدرسو ٺاهرائي ڏنائين، ٻچڙن سان خدمت ڪيائين، تعاون ڪيائين. جي هي تعاون نه ڪري ها ته مان به دين پڙهائي نه سگهان ها. مولا مون کي اجازت ڏي ته مان هن کي هٿ هٿ ۾ ڏئي جنت ۾ وٺي وڃان. الله فرمائيندو، تنهنجي مرضي. پوء اهو عالم سڳورو ان سخيء جي هٿ ۾ هٿ ملائي نبي سين فرمايو، ائين هٿ هٿ ۾ ملائي. ٻئي ڄڻا گڏ جنت ۾ داخل ٿيندا، بعد ۾ شهيد جنت ۾ ويندو. ته خدا جي دين جي عالمن حافظن جو قدر ڪرڻ وارؤ مايوس نه ٿيو، يقين رکو رسول الله جي ذات و برڪات تي. مصطفيٰ ڪريم فرمايو، منهنجي دين جي خدمتگارن کي مان الله پوئتي ڪونه ڇڏيندس، انهن خدمت ڪرڻ وارن سان گڏ جنت ۾ داخل فرمائيندس. ماشاءالله جڏهن به انوار شاهه آيو هو حافظ صاحب جي مسجد ۾ خدمت ڪندو رهيو، پراڻي مسجد وري نئين زير تعمير ٿي وري خدمت ڪندو رهيو، اوهان جا ٻچڙا پڙهائيندو رهيو، ويچاري کي ڪئين آفرون ٿيون هونديون، تڪليفون آيون هونديون، ليڪن ڇڏيائين ڪونه، استقامت سان ڪم کي ڪندو رهيو ۽ الله جي دين جي خدمت ڪندو رهيو، اوهان جي ٻچڙن کي دين پڙهائيندو رهيو، هاڻي توهان جي مٿان به حق آ ته اسان به حافظ صاحب سان نڀايون، جيئن هن نڀايو آ، الله جي دين جي خدمت ڪرڻ وارن جي خدمت ڪرڻ سان مال گهٽندو ڪونهي، هي دعائون گهرندا خدا توهان کي اڃا ٻج عطا فرمائي ڇڏي. الله تعالي منهنجي حاضري توهان جي حاضري قبول فرمائي. 38 حافظ صاحب جو پڙهڻ اسان جو توهان جو ٻڌڻ.